علیکم گلیں چاروکاں، مرچی من شمارا یک قصہ ای گوشگاں۔ قصہ چو اے وڑا ایں۔ شیر یک نیمے رہگا ات شکارا، گڑا اے ملا روبورا دی۔ شی بیا ملا، من شکارا رہگاں، کائے چنڈکی جگر مگر ورے گوں۔ ملا روبو گو شر ایں، گڑا بادشاہ صاحب بریاں۔ اے گو شر ایں۔ اے دوئیں شتاں، ہمدا دیستش یک آسکے۔ وتی پادانی لگاشان کو، گوشی، ملا، اگاں منی چم سہر بوتا، منا حال بدے۔ اے لگا، لگا چمی سہر ترتن، گوشی، شابا بادشاہ صاحب، چم سہر را نیرے شکارا۔ گڑا چو شیرا گے کشت وارتے، ملا روبو زین ٹیر جگر وارتے سیر کو۔ ایزگی روچا ملا روبو سوچے منو شیرے وڑا کنی۔ گڑا مشکاری دی، شی بیا تو شکاری کرت نہ کنے۔ مشکار گوشی بیا من ترا چیزے دائینگو۔ مشکا گو شریں بریاں۔ دوئیں رہگ لگتا، ہمدا دیستی یک جنگلی ہری۔ ملا روبو وتی پادا لگاشان کو، مشکار گوشی، اگہ منی چم سہر ترتا منا حال دے۔ ایشی لگا لگا دیر آتا، چم سہر نہ بوتا، مشکا چارے وڑو ہما گوشنا میری۔ گوشی، شابا، وسر گوشتی، شابا، ملا نیرے شکارا چم سہر رہی، انچو شو گلٹ کارے ہرا چلہتے لگت پہنا درانگو ہرگے۔ انچکا آہستہ آہستہ مشک کرا شو۔ شی ارے بزگیں ملا، اولا وتی چم سہر نیت، نون تی چم سک سہر انت۔ امید کنم شمارا ہمے ویڈیو دوست بوتا، ہمے چینل ءَ لائک، سبسکرائب، کامنٹ لازم بکنی۔ امید ہے شما لائک، سبسکرائب کنگا بیال نبی۔ خدا حافظ۔